چاغی اسٹوڈنٹ کی جانب سے گرلز ہائر سیکنڈری اسکول نوکونڈی میں ایک روزہ بک اسٹال ڈاکٹر بے نظیر بلوچ کی سربراہی میں لگائی گئی، جس میں اسکول کی طالبات اور اساتذہ نے دلچسپی لیتے ہوئے مختلف موضوعات پر کتابیں خریدی۔ گرلز ہائر سیکنڈری اسکول میں ایک بک اسٹال اپنی نوعیت کا پہلا بک اسٹال ہے، جسے خاص کر طالبات کے لیے لگائی گئی تھی، جس سے طالبات کو کتب بینی اور کتابوں سے لگاؤ کے حوالے سے ایک بہترین آگاہی مہم شامل تھی۔ ایک پڑھی لکھی ماں ہی معاشرے میں تبدیلی، ترقی میں کردار ادا کر سکتی ہے۔ وش نیوز سے ڈاکٹر بے نظیر بلوچ اور شمائلہ نے بات چیت کرتے ہوئے کہا۔ کنڈی زاگانی خاطر ہم ہمے وڑیں یک اسٹالے جتن۔ من باز خوش بوتن کہ نوکنڈی زاگ ہمے چیزے تہ باز دلچسپی ءَ گرنت۔ اچھا خاصا انت تعداد تہ آتگ انت کیریئر کونسلنگ پروگرام ءِ خاطر ءَ اور نون بک اسٹال ءِ خاطر ءَ ہمے آتگ انت۔ باز دلچسپی گرگا انت، بکس آناں ہیال کنگا انت، وانگ ءِ نیمگ ءَ کاینت۔ انچو کہ مئے علاقہ آدگہ علاقہانی حساب ءَ کمیں پشتا انت، لیکن اگہ پہ علاقہ ءِ خاطر ءَ جد و جہد بی، کوشش بی، آوان اپورچونیٹیز برسی تو ہر علاقہ دیما کیت، ہر زاگ دیما کیت، ہر زاگ ءَ یک اپورچونیٹی رسی آ دیما کیت۔ شان گونڈین من ادا دلچسپی دیستن، من گوشتن کہ پشان خاطر ہر وقت ہمے وڑیں گونڈ گونڈین کسان کسانیں پروگرام بی۔ نی فرسٹ ٹائم ات، نا لگت شاید مردم ادا کم بیاینت، یا تعداد کم بی، یا زاگا اور دلچسپی مزیرنت، لیکن من اشانی حوصلہ، اشانی خوشی دیستن، من باز زیادہ خوش بوتن۔ من چہ دالبندین نہ صرف اشانی خاطر آتکن نی اور نی پورا ٹیم کہ اشانی کمیں کونسلنگ بی اور اے وانگ زانگ نیمگ ءَ بیاینت، لیکن اے ماشاءاللہ وت باز زیادہ شعور یافتہ انت۔ من امید کنین کہ ڈسٹرکٹ چاغی یا آدگہ جاگہ ہم ہمے وڑ بینت۔ شاید مجھے علم ہے کہ ہم یہ کتاب سے کچھ سیکھیں اور آج کے پروگرام میں ہم کچھ سیکھیں تاکہ ہمیں کچھ معلوم ہو کہ علم کے بارے میں، علم کیا چیز ہے، اور اس پروگرام میں ہمیں معلوم ہونا چاہیے۔ بکس بہت اچھے ہیں، ہم اس سے پڑھیں اور ہم ان سے سیکھیں اور ہمیں انہیں سمجھے۔ دالبندین کے لوگ بھی آئے ہیں یہاں پر ہمارے لیے اور ہمیں سکھانے کے لیے کہ علم کے بارے میں، علم کیا چیز ہے۔ چاغی اسٹوڈنٹس نے اس عزم کا اظہار کیا کہ مستقبل قریب میں یہاں کے طالبات اور خواتین کے لیے بک اسٹال لگانے کی اہتمام کیا جائے گا۔ وش نیوز، نوکنڈی۔